बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सबक नंबर 25, तख्ती नंबर 20, तशदीद बाद हरूफ मद्दा। गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दॉल्लीन। गैन या ज़बर गै, रा लाम ज़िर गैरिल, मीम गैन ज़बर मग़, गैरिल मग़, ضاد واو पेश ज़ू, गैरिल मग़ज़ूब, बा ज़ेर बी, गैरिल मग़ज़ूब, ऐन ज़बर आ, लाम या ज़बर लै, अलै, हा मीम ज़ेर हिम, अलैहिम, गैरिल मग़ज़ूब अलैहिम वलद्दॉल्लीन। वाव ज़बर वा, लाम ضاد ज़बर लद, वलद, ضاد अलिफ लाम ज़बर ضال, ऊपर मद, ضال, लाम या ज़ेर ली, गैरिल मग़ज़ूब अलैहिम वलद्दॉल्लीन। नून ज़बर ना, गैरिल मग़ज़ूब अलैहिम वलद्दॉल्लीन। गैरिल मग़ज़ूब अलैहिम वलद्दॉल्लीन। ववजदक ضالا فهدى، ووجدك ضالا فهدى. واو الزبر و، واو الزبر و، وو، جيم زبر ج، ووج، دال زبر د، ووجد، كاف زبر ك، ووجدك، ضاد ألف لام زبر ضال، ووجدك ضال، ऊपर मद، ऊपर मद، ووجدك ضال، लाम दो ज़बर लन، ووجدك ضالا، فا ज़बर फा، ووجدك ضالا فا، हा ज़बर हा، ووجدك ضالا فها، दाल खड़ा ज़बर दा، ووجدك ضالا فهدى، ووجدك ضالا فهدى. فإذا جاءت الطامة الكبرى، فا زبر فا، همزة زير إي، فإي، ذال ألف زبر ذا، فإذا، جيم ألف زبر جا، ऊपर मद، فإذا جاء، همزة زبر أ، فإذا جاء، تا تو زير تت، فإذا جاءت، طا ألف مد، طا ألف ميم زبر طام، ऊपर मद، فإذا جاءت الطام، ميم زبر ما، فإذا جاءت الطامة، تعلم بيشتل، فإذا جاءت الطامة الكاف با بيشكب، فإذا جاءت الطامة الكبرى، را खड़ा ज़बर را، فإذا جاءت الطامة الكبرى، فإذا جاءت الطامة الكبرى، فإذا جاءت الصاخة، فا زبر فا، همزة زير إي، فإذا، لالف زبر ذا،
فإذا جيم ألف زبر جاء ऊपर मद فإذا جاء همزة زبر أ فإذا جاء تا صاد زر طس فإذا جاء تس صاد ألف خا زبر صاخ ऊपर मद فإذا جاءت الصاخ خا زبر خا فإذا جاءت الصاخ تا پیش تو فإذا جاءت الصاخ فإذا جاءت الصاخة ولا تحاضون على طعام المسكين ولا تحاضون على طعام المسكين واو زبر و لام ألف زبر لا ولا تا زبر تا ولا تا حاضاد خڑا زبر حاض ولا تحاض ऊपर मद ولا تحاض ضاد واو پیش ضو ولا تحاضوا نون زبرنا ولا تحاضون عين زبرع ولا تحاضون لام خڑا زبر لا ولا تحاضون على طا زبر طا ولا تحاضون على طا عين ألف زبر عا ولا تحاضون على طعام ميم لام زر مل ولا تحاضون على طعام ميم سين زر مس ولا تحاضون على طعام المس كاف يا زير كي ولا تحاضون على طعام المسكين نون زيرني ولا تحاضون على طعام المسكين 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 وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون ये तशदीद बाद हरूफ मद्दा तशदीद के बाद हरूफ मद्दा आ रहा है وإذا رأوهم واو زبر و همزة زير إي وإي زال ألف زبر ذا وإذا را زبر را وإذا را همزة واو زبر أو وإذا رأوا هاميم بيشهم وإذا رأوهم قاف ألف زبر قا وإذا رأوهم قا لام واو پیش لو ऊपर मद وإذا رأوهم قالوا همزة نون زير إن همزة نون زير إن وإذا رأوهم قالوا إن
نون زبرنا وإذا رأوهم قالوا إن ها खड़ा ज़बर हा ऊपर मद وإذا رأوهم قالوا إنها همزة पेश उ وإذا رأوهم قالوا إنها لام ألف زبر لا ऊपर मद وإذا رأوهم قالوا إن هؤلاء همزة زير إي وإذا رأوهم قالوا إن هؤلاء لام زبر لا وإذا رأوهم قالوا إن هؤلاء لا ضاد ألف لام زبر ضال ऊपर मद وإذا رأوهم قالوا إن هؤلاء لضال لام واو पेश लू وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون نون زبرنا وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون وإذا رأوهم قالوا إن